بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اے زندگی مختصر ہے۔ بقول شاعر، اگر تساں کہیں دریا دے کنارے اتے کھڑ کے اوندے اندر پیدا تھیوݨ آلے موجیں اور انہیں موجیں کوں پیدا کرݨ آلی ذات دے بارے نہیں سوچیا، اگر کہیں پہاڑ دی چوٹی اتے کھڑے ہو کر اوں پہاڑ دی بلندی اور اوں پہاڑ کوں بلندی ݙیوݨ آلی ذات دے بارے نہیں سوچیا، اگر کہیں تساں سرسبز میدان دے اندر کھڑے ہو کے ہوں میدان دے اتے سبزہ وچھاوݨ آلی ذات اور اوندی کبریائی دے بارے نہیں سوچیا، تاں پچھیں ساکوں موت نہیں آوݨی، بلکہ اساں مرݨ کلو پہلے مر چکے ہیں۔ دوستو، اڄ دے ایں مادیت پرست دور دے وچ انسان قدرت اور اوندے حسن توں ٻہوں دور چلیا ڳئے۔ اڄ انسان مصنوعی چیزیں کوں اپناوݨ دا عادی تھی ڳئے اور مصنوعی چیزیں کوں ترجیح ݙیندے۔ جیویں جیویں ٹیکنالوجی ترقی کریندی ڳئی ہے، انسان اور اوندی ترجیحات وی بدلدیاں ڳئن۔ اڄ انسان مصنوعی چیزاں دا عادی تھی ڳئے اور اوکوں اپݨی زندگی دا حصہ بݨا ݙتس۔ دوستو، اگر اساں اپݨی ہی مصنوعی زندگی دے وچوں مختصر جیہاں وقت کڈھ کے قدرت اور اوندے حسن دے بارے سوچوں تاں معلوم تھیندے کہ اے زندگی کتنا حسین ہے۔